дар ҳоле ки сабаби тағйирот дар сатҳи раҳбарии Бонки Миллии Тоҷикистон ҳанӯз шарҳи расмӣ нагирифтааст, ҳамкори мо Абдулло Ҳашуров ин мавзӯъро таҳқиқ кард. Абдулло, салом. оё дар иртибот бо тағйирот дар сатҳи раҳбарӣ кунандаи Бонки Миллӣ коршиносон чӣ мегӯянд ва сабаби чунин ранг гирифтани кор чӣ будааст? сабаби аз вазифа барканор кардани раиси Бонки Миллии Тоҷикистон Абдуҷаббор Ширинзода ва муовинони онро мақомот расман шаҳр надоданд, ба ҷуз он ки дар торномаи расмии раиси ҷумҳурии Тоҷикистон омадааст. Дар шарҳи аз вазифа барканор шудани ҷаноби Ширинзода танҳо як ҷумла омадааст ки бо сабаби ба кори дигар гузаштанаш Ширинзода аз мақом барканор карда мешавад. Аммо коршиносон ва афроде ки аз масоили интихоби кадрҳо дар Тоҷикистон огоҳанд мегӯянд сабаби аслӣ аз вазифа барканор шудани ҷаноби Ширинзода ва муовинонаш дар он аст ки дар моҳи январ ва феврали соли равон қурби $1 дар нисбати сомонӣ якбора ҷаҳид ва ин вазъи اعتدال بازار اسعار را در کشور به هم زد. باید گفت که قرب $100 آمریکایی از آغاز سال از حدود 500 سومانی تا به 654 سومانی در امروز رسیده است. و دومین این است که در جلسه جنبست سال رئیس جمهور امامعلی رحمان از شیوه کار جناب شیرینزاده به تندی انتقاد کرده بود. از جمله او گفته بود یک تشخیص کاری بانک ملی از سوی پلات حساب معین کرده است که مبلغ‌های هنگفت از سوی مقامداران این نهاد غیر مقصدناک استفاده شدند. همچنین در گزارش‌های خود قبلا رئیس پلات حساب گفته بود که در جابجاگذاری کادرها در بانک ملی تاجیکستان خطاگی‌های زیاد رخ داده است، از جمله کار کردن چندین خویش و تبارها و یا اولادها در مقام‌های گوناگون بانک ملی تاجیکستان به چشم رسیده است که این موافقی قانون‌های تاجیکستان غیر ممکن است. آیا شخصانی که تازه به مقام رهبری کننده بانک ملی پیشنهاد شدند از نظر کارشناسان تا کجا میتوانند وضع بحرانی را در بازار اسعار تغییر دهند؟ اقتصاددان ها میگویند که قرب سامانی بیشتر به تولیدات در جمله و عموما وضع اقتصادیات در کشور وابستگی دارد. از این رو چون اقتصاددان ها میگویند تاجیکستان بخش عمده مواد ها را از خارجه با دلار وارد میکند و از این رو کشور از دلار سخت وابسته است. بنابراین میگویند با گمان است که رهبران نوی بانک ملی تاجیکستان توانند در فرصت های کوتاه وضع بازار اسعار در کشور به اعتدال آورند. تنها آنها به اعتدال آمدن وضع اقتصاد روسیه و بالا رفتن قرب نفت تاکید می‌سازند و میگویند اگر هم در با بالا رفتن قرب نفت وضع اقتصاد روسیه به اعتدال آید، این تاثیرش به تاجیکستان هم میرسد و در این صورت قرب سامانی میتواند استوار باشد.